عالم بالسیاسه. امام این عالم یود بی تمام المعنا سیاست دی سیاست کلا جنگت دی کا سپریک سمزر برگوشا سمزر دی کلمه سیاست پو بشری در میانیانو خیانسبر سے فوتبال چیزا چیه؟ مختلف بشر از کنتی طرفنا تفسیرات همه کشور مدیریت بنا دولان سیاست زیر کن استعمال ده یا مثلا ین کشور چی مکر حیلانا دی زری کا غلبه چن سیاست ین ٹھیک ٹھیک یود سوزره. اما آیا شرعیان مفهوم سیاست چی؟ چونکه دی کلمه بزیارت جامعه نوانوزد وساست العباد و ارکان البلاد زره نصوص معنی دی کلمه یونزد دی اصل بعض مشتقات یونزد دی سیاست سونه. اصل سیاست سائس میدان جنگانو مو بس درول با تاسقا تربیت تمر گوشین بویا او دیس زمانه فرقاتی یا مسابقات سغنشتاو تربیت چهار وسده مدرب خو اصلاح بار گوشین سنسینا ده اصلاح بکن پلزرشین سائس الفرس او یا سانا داره اگر نصوص قرآنی یودنا دیو این ایما سیاستی که علمی سیاست بعض زربان ایما کل عباد گم اصلاح بد و کل عباد کنتی ربنا رابطه لشبت. اما در دنیا یا کنی سیاست بشی بینید کل عباد باطن فاسد بینید گم خدا نه تقریم دین نه تقریم جاکیدنی سیاست بزرین چیک در بدر بانه میسقط هم من ده کلا روحانی نغنغ با مکتب نغنغ با گرش بشه چکنو ساجن کلن دی اصل سیاست معنای واقعی بدیو این امام الله یک منصب چیک دیوید اصلاح باید با عباد تربیت از حیث معاد و معاش و جن تربیت بسنا رابطه چجوجين عباد كنت خالق بنا مرتبط لشبجة من جميع الأحوال نيده كان جوسون سين سياسة إلهية اگر ده خلال كاتوشانا چوتين کو عالم بالسياسة دي معنى بني اصلاح به. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه